ممكن موت وجاني وسأل عن حالي وعن آخر قصيدة كانت ببالي، ذكرت أيام زغري والشباب الراح وآخر مشكلاتي بوضعي الحالي. الله. أخرنا دقائق ما أخذ روحي. ليش؟ احتراما للشعر والقلب الخالي. الله. وبهاي الدقائق أهلي قالوا مات، وأنا أسمع وأحس بكل شيء يجرالي. بدوا غسلوا جسمه وحضروا له قماش، اتذكر يسمونه الكفن من كنت اتنفس. الله. لفوا جسمي ذيه وانا ذي مشغول، ابيض لونه يشبه ثوب المعرس. الله. عجيب ايش قد روائعك بهالموضوع. إيه. بس مو هسه وقت دروس وندرس، وما بين الزعيق وضجة اهل المات صوت باذن جانب كل ادب يهمس من يموت شاعر تحزن النجمات. والاشجار تبكي تقول شاعر مات، والانهار والازهار تمشي ارواحن ويروحن شيعات، حبات الرمل من اجل تشوي القاع. الله. وصقور الجزيرة الموتى حزنانات، وطيور المراقد ذن علويات. الله. عن كل حمام الكون يلتم ويروح يبات. الله. اذا كل هذا يحدث دون شاعر مات، عليك بكل سعادة تودع الجوال. الله. وبدأ موكب وداع وشفت فيه اشكال. سمعت احلى الشعر بلسان حلو قال، قالت رايح الله وياك جاورهم، عند احباب غاد ارجوك سامرهم. الله. كلهم روح خلفه وظل انا هنا، لو كل الحلو ظل بالقلب برهم. ومشي الموكب وصلنا لفكرة الناس ما يسمع السايق لو بعدنا. الله. تمنيته يفرن الثورة كلها اليوم، هذا فراق لهم مو مؤقت دوم. الله. وبشارع الداخل ابدا بحردان اذكره من كنت يمه امر تعبان، احكي له شعر يقرا علي افكار، وعن اخر مشاريعه اسئلة ايش صار، سوق الفلكه ودعه واعرف الاسعار واخبار الحصار ولعبه الدولار. كنت اتمنى ابقى لاخر المشوار واشوف معركة امريكا ويا الروس، وياهل بالنتيجة على لساني يدوس، وهم يرجع عراق الذهب والخيرات، ويجي الوقت التفر على الطفل 5 فلوس. الله. الله. يا جبار ميت والسياسة تلعب براسك، شجات بسرعة شو ثقيت بالتابوت، حسبالك خشب ما ينقلع. اترك هذا حكيك، غير الموضوع، سولف عن وداعك لاهلك وناسك وامشي. هنا حبيبي سوادي ساكن كان، وهنا ربع عندي، هنا انا عند اخوان مدرسه الطفولة. يا سلام، هنا كان اجمل عمر بالفقر قضينا، هنا طالب وحمزة، هناك رجول مسكين الحصار ببيته ظل يصول، مدرس ثانوي وراتب حكومة شبيه، والاطفال كثرة والزمن مقبول. وامشي وعندي ذكرى هنا، وهنا اصدقاء وبيت احبه هنا، وهنا قلبي فز وراد مني يطير، ما ادري ايش بيه، راسي محاصرة التفكير. إيه. هزني ورجع هزني، ولما عيط صاح قال لي انزل اخذ مني الملاك جناح، حميد الكعب بيت هنا، وهنا ماجد بيوم المزامة طاح، ما ادري شلون نزلت دمعة من عيني، اثار الناس هم تبكي بلا ارواح. الله. وامشي وآه هذا محمد الكعدي رفع ايدي يحيي نادي الميت، حقه ما عرفني وانا بالتابوت، الله. خلف الخشب ما ينعرف ميت. الله. وامشي وآه قلبي. ما ينعرف ميت. وامشي وآه قلبي، هذا سوق الدور مو نسوان يمشي فيه ذن الدور، بعدين قلب اخضر يحكي الحلوات، مو نسوان يمشي فيه ذن الدور. كل هذا الكلني وموكب التوديع يمسك في الداخل بعد ما طايح، ناس هواي تتسوق بجوع وقاطع الشارع. الله. ومشي الموكب وصلنا شارع الفلاح، سوق التايرات يقابل الدجه. آه يا ذكريات وآه عشق القاع، ويا خلق العلي طوله وش قده. ومشي موكب وداع وعد شوادر فات، ناس هواي يشوفونه تحيي المات، مو كلهم عرس بس كان يعرفهم أصدقائي برحلة الأحزان والآهات. إيه يا قلبي هذا 39 قطاع الصبا وأول عشق للروح، أجمل ذكرياتي هنا بهالقطاع، وداعي عليه اليوم ما مسموح. وهنا على الرصيف ايام عمري كان كنت التقي بشاعر عاطف وحلمان، رصيده بالحياة كان بردقاير طول يوم يبيع، وبالمحصول ياخذ كيس لف الوالدة التعبان. وهنا شاعر اخر تعب المشوار واللي يبيع خرده وهاجر الاوزان. وهنا هذا فيصل مطرب بلا بيت، بس وقت الضريبة مدلوا العنوان. وهنا ما اكثر علاقاتي ويعذرني اللي صار بخانة النسيان. ومشي الموكب وصلنا الشارع السادس، وقف موكب وداعب لا عذر سابق. شنو اللي صار ما ادري، وماكو شيء غريب يوقف السايق. قلبي شبيه ما يعرفني الاخبار، ما يعني الموضوع واللي صار. ومشي الموكب ثواني وهم وقف ثاني، سيارات هوسل واقفة ثاني. وضحك قلبي وضحك ثاني من شفنا الاشارة تقول اطلع روح، ما مشمول بالتفتيش كل بنادم بلا روح. الله. ومشي الموكب وقلبي شاف كاظمنا القصير كنا الداف، يا مراضي المطير يقص ورق لوتو، مولع بالرياضة وعاشق الزوراء، ويكتب عنا وادي الباقي يموتوا. ومنو هذا الأنيق العابر الشارع متأبط حقيبة وراسه شامخ فوق من يم الجدم حتى الوجه لامع، وقميصه يدد حلاقه وبس عليه يلوك. اتصورته ملاك وانا بالاموات، وتوقعت واحد ساكن النجمات، وما بين التصور والتوقع راح مر هذا الجنين وما عرفت وفات. الحقيقة كنت عايش شبه غيبوبة، وللمستشفى لحظة ويوصل الموقف. فكرت بنزولي وفحصي والتشريح، حسيت الامر جدا علي متعب. خلوني بسلام ارقد بتابوتي، شو تحصلون لو هيجتوا الالام؟ شو يفيد الفحص والورق والتاريخ وانا بلا علاقة اصبحت بالايام. وبلحظه غريبة اتحرك التابوت، حسيت الخشب هم عنده يوم يموت، انطعن لونه بصفار الموت، وفتح قلبه بشراهة حوت. أرعب كل المولعين قتلوا والسبع يفوت، يا ساعد عجيب امتد علي واخذ فوت الحوت. شخص ابيض سأل واحد قد عمر الزبون وين جنسيته؟ اول مرة هذا يموت لو عنده قبل ميته. وبخفة ورشاقة كتب راكيته ترسل جثة المتوفي إلى معهد الطب العدلي لغرض تشريحها ومعرفة أسباب الوفاة الحقيقية. وما بين احترام ورفض وإشكالات تقدم واحد أسمر واثق الخطوات قال أخوان من يعنيها أمر المات؟ واحد قال آني وآخر وآخر. أخذ واحد الميدة برقه وغادر. دقائق عاد هذا الراح أعلن بعد ما يشرحوه يلا وراق. وقبل ما يرجع ويبلعني التابوت كبت صاحبتي الحلوة بلا يجوز، وشفت الطول ذاك الفارع المفتول صاير عود، غمصت القلب ودخلت بالتابوت. بصراحة كنت خايف امشي للتشريح ويبوقون قلبي وينعرض بالسوق. هذا العود خلى الناس حتى ما يبوق يبوق. ومشي الموكب وصلنا الشارع عمريدي. تذكرت الثواني المضت كانها دهور، وضحكت بداخلي من منظر الدكتور من شفت بسذاجة طلب جنسيتي وسأل عن اسمي وعن عمري وبيتي. وهنا بزوايا مريدي يقدرون ينطونا جناسي مثل جنسيتي. وبمريدي عشت حالات تشوي النار من تخلص مواد الحصة ويخاصمني الدينار. بعت أجمل أشيائي واشتريت طحين، وبعت اسمي الحقيقي واصبحت جبار.